بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد وقار تے تساں ݙیہدے پئے ہو سرائیکی پاکستان۔ دوستو، اڄ ساݙا ولاگ ہوسی، جیڑھے تساں پچھلی ویڈیو اچ ݙٹھا تاں ہوسی، کݨک اساں بیجی ہے تے اڄ اونہے کݨک نوں اساں پئے لینے آں پاݨی۔ پاݨی لیسوں تے اڄ ساری ݙیہاڑ، تقریباً ݙو ݙیہاڑاں تاں لڳسن پاݨی لیندے لیندیاں۔ تے اساں اڄ مطلب جیڑھا پاݨی لیسوں او تہاݙے نال شیئر کریسوں بھئی کیویں دیہاتاں دے وچ کݨکاں کوں پاݨی لیندن، کیا کیا سسٹم ہوندا ہے، کتنا اوکھا تھیوݨا پوندا ہے، اے اڄ سارا تہاݙے نال اساں شیئر کریسوں۔ اے اتنا نہ چا یار، وکیندا تیل، چھوڑ ݙے توں بس۔ ڈیزل ڈبے چ پئے ڳئی ہے تے ہݨ بس ڳیڑا ہی لڳݨ والا ہے پیٹر کوں۔ تے پاݨی بس ایویں عنقریب 10 منٹاں تک شروع تھی ویسی۔ پاݨی پاؤ، بور اچ پاݨی پیسوں تے وت اے پاݨی چیسی، اگر پاݨی نہ پیسوں تاں ایں کانی چاوݨا پاݨی۔ کل ایکوں اساں ڳیڑا لایا ہئی، سلف تاں چا ڳیا ہئی پہلے ڳیڑے تے، لیکن اڄ ݙو ڳیڑے لا چکے ہیں، اڄ سٹارٹ تاں کانی تھیا، ہݨ ݙیہدے ہیں تریجھا ڳیڑا تے کے تھیندا ہے۔ اڄ اے شیر لڳے، شہزادہ لڳے۔ پہلے کیارے دے وچ پاݨی واڑا ہے تے انشاءاللہ ہݨ اتھوں شروعات ہے تے کافی سارا اڄ تقریباً پیچھا کریسوں۔ او وت لمحہ با لمحہ تہاݙے نال وی اساں شیئر کریسوں۔ ہر کیارے دے وچ جیلے پاݨی لڑیسوں، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ پہلا کیارا ڳیا بھریج، ہݨ ݙوجھے کیارے دی واری ہے لوڑھن دی۔ تے او چھوٹا بھرا ݙوجھا کیارا لڑھیندا پئے، اوکوں میں آواز مار چھوڑی ہے بھئی ݙوجھا کیارا لوڑھ۔ چار کیارے بھریج ڳئن تے پنجویں کیارے دی ہݨ واری شروع تھیندی پئی ہے۔ تے پاݨی تھوڑا کافی آہستہ ٹردا پئی ہے، کیونکہ بور چلائی کھڑے ہیں نا، بور دا پاݨی تھوڑا آہستہ ٹردا ہے، نہر دی واری ہے کل۔ تاں ڈبل پاݨی ہوسی، وت نو ٹینشن، وت بڑی سپیڈ اچ پاݨی ٹرسی، بندے کوں نہ کوئی ٻنیاں وغیرہ نہ ݙیوݨیاں پوسن، تاں وجہ توں تھوڑا نا پاݨی بور دا نا کلھا ہے، وچ ݙیہدے پئے ہو بھئی تھوڑیاں تھوڑیاں ڄوٹیاں راہندیاں پئین، او وت پیر مار کے پلاوݨیاں پوندیاں۔ سائیڈ توں تاں اساں جتنے کیارے بھراوݨے ہن، او اساں گھدن بھرا۔ تے اڳاں اے ݙیہدے پئے ہو، اے بچا پیا ہے، اے کل نہر دی واری ہے، او نہر نال پلیسوں، کیونکہ بور دا پاݨی اڳاں ونڄ نہیں سڳدا صحیح، وت بندہ اوکھا تھیندا ہے۔ تے ہݨ اݙو کوئی کلہ خان اوں سائیڈ توں بھریسوں، وت بور کر ݙیسوں بند، وت کوئی ریسٹ کریسوں، تے بعد اچ سویرے سویرے 7 وڄے نہر دی واری ہے۔ تے او پاݨی نہر نال جیڑھی زمین باقی بقایا بچ ویسی، او نہر نال پلیسوں۔ تے اس ٹائم اساں تقریباً ݙیڈھ ہک کلہ ایݙو پلائی کھڑے ہیں سویر توں لڳ کے ہݨ تک۔ اچھا، ہک واری وت جیڑھے دوستاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او وت ہک واری ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ تے کیونکہ اڳلیاں آوݨ والیاں ویڈیو تساں انجوائے کر سڳو تے ݙیکھ سڳو، سبسکرائب کریسو تے ساݙیاں ویڈیو تہاݙے کول آسن، انج نہیں آندیاں۔ کیڑھیاں اساں کوئی وݙے وݙے مشہور تھی ڳئے ہیں جیڑھے ساݙے فار you تے ویندن تے ہر کہیں کن ویڈیو ونڄن۔ نہیں، تہاݙے چینل سبسکرائب کرݨ نال اساں وت ہی مشہور تھی سڳدے ہیں، ایویں نہیں تھی سڳدے۔ مہربانی، thank you. ہو بندہ ایݙے پاروں ملݨ جو آوے، ہو بندہ ایݙے پاروں ملݨ جو آوے، اڳوں بندے کول پاݨی لواوے، ارمان تاں لڳدا اے، افسوس تاں لڳدا اے۔ پاݨی ہݨ اساں ٻائیں رقبے دے وچ ولا آئے ہیں۔ تے ہݨ ایݙو جیڑھے کیارے بھریسوں تے وت ریسٹ کریسوں۔ اے اوہ چولستانی مال وے۔ اے ٻاجھرا اپݨا کھڑا ہے تے اوہ کپے شپے تے وت اساں آکھے وچ چھوڑ ݙے، چلو چراؤ، وت روٹر مار کے رقبہ بݨاوݨے۔ ہٹے۔ اے دوستو، او والا ٹوٹا ادھا بھرایا سے، جیڑھا اڳلا پیا او نہر نال بھریسوں۔ تے ݙو چار کیارے رہندن چھوٹے چھوٹے ہن۔ اے ہݨ بھرا کے تے اساں بور اساں بند کر ݙیوݨے۔ تے وت سویرے انشاءاللہ کم سٹارٹ کریسوں نہر نال۔ تے جیڑھی بقایا بچسی او سارے اساں سویرے پلا چھوڑیسوں۔ اڄ دا جیڑھا ساݙا ٹارگٹ ہے او تھی ڳئے کمپلیٹ۔ تے ہݨ اساں بور بند کر چھوڑا ہے، شام وی تھی ڳئی ہے، سورج ݙیکھ گھنو او بس اینڈ تے ڳیا کھڑے۔ تے ہݨ تھکاوٹ ٻہوں زیادہ کافی تھی ڳئی ہے۔ تے تقریباً 2 کلے پاݨی پلائن، کیونکہ سنگل پاݨی ہے، آہستہ آہستہ پاݨی ٹردا ہے، وت اس وجہ توں گھٹ پیچا تھی، 2 توں زیادہ تھی ڳئے، تقریباً 2.5 کلے پیچا تھی ڳئی ہے۔ تے ہݨ ویڈیو وی کافی لمبی تھی ڳئی ہے۔ تے اڄ دی ویڈیو دا اینڈ کریسوں، انشاءاللہ کل دی ویڈیو وی اسے ٹاپک تے بݨیسوں، کیونکہ کل وی نہر دی پاݨی دی واری ہے۔ تے نال ہور وی چیزاں تہاݙے اڳوں نال شیئر کریسوں۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریسوں۔ اڳلی ویڈیو تک خدا حافظ۔